اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ، فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا، اینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، یا مولا غریب الغرباء، یا مولا آخر الزمان علیہ السلام، ادرکنی فی سبیل اللہ۔ جیڑھے ٻیٹھے ہو صلوات پڑھو۔ جی مدینے والے بلند صلوات بلند پڑھو۔ اللہم صل علی۔ مل کے نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام، نعرۂ صلوات۔ جتھ قائم دا رنگ رہسی۔ توجہ ہے میݙے پاسے جیڑھے ٻیٹھے وے، گرمی تاں ݙاڈھی ہے۔ ذکر چا ٻیٹھے ہو، تھوڑا تھوڑا ٻولو، مجلس دا ماحول بݨاؤ۔ جتھ قائم دا رنگ رہسی، سکھ راحت تے چین رہسی۔ پئے بھانویں لکھاں یزید ہوون، حسین اونویں حسین رہسی۔ مالک تہاݙی ساری عبادت قبول کرے۔ مالک بانیان دا فرش عزا وچھایا۔ مولا اپݨی سوہݨی بارگاہ اچ قبول فرماوے۔ مولا امام حسین علیہ السلام منظور حسین کوں ملک دا ذاکر بݨاوے۔ مالک وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ بھائی بشیر کوں مولا صحت کاملہ عطا فرماوے۔ جیویں ناں بلند ہے، صلوات بلند پڑھو۔ پروگرام ہے سݨݨ والا بابا۔ اے گرمی ݙاڈھی تھئی ٻیٹھی نے۔ پکھے لڳے کھڑے ہن، کجھ پھٹرے تھی بابا۔ یا تے انہیں امان بݨ کے ٻیٹھے وے۔ ذکر دا صدقہ دنیا دے ہر غم توں محفوظ رہو۔ مولا تساں سارے مومناں کوں وسیع رزق عطا فرماوے۔ تھوڑا جیہاں ٹائم حاضری پاکاں دا ذکر بانیان دے حکم نال، اوندی فرمائش لازمی منݨی پوندی ہے نا بابا۔ مولا تیکوں صحت کاملہ ݙیوے۔ جیویں ناں سوہݨا ہے، صلوات سوہݨی پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات علی الطیبین الطاہرین المعصومین۔ ولعنۃ اللہ علی اعدائہم ملعونین اجمعین۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید والفرقان الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ دشت میں رہ گئی تنہا۔ عبادت قبول ہووے۔ اتھاں آندے ہوئے دیکھو پاک ہوندے شریف ہن تے لٹے ڳئے۔ دشت میں رہ گئی تنہا، یہ پرایا ملک۔ وسدے رہو۔ دشت میں رہ گئی تنہا۔ تنہا نی مسلماناں، میں علی دی دھی ہاں۔ توں وطن یاد آیا، پاݨی پہ نظر پڑی تو ہر تشنہ دہان۔ جی بسم اللہ۔ دشت میں رہ ڳئی تنہا نی مسلماناں، میں محمد دی نواسی ہاں۔ تھکے ٻیٹھے ہو۔ علی دی دھی ہاں، والے دی بھیݨ ہاں، بھرا دی مجبوری گھن آئی ہے۔ تھک نہیں، تھک نہیں۔ دشت میں رہ ڳئی تنہا، تو وطن یاد آیا، پاݨی پہ نظر پڑی تو ہر تشنہ دہان۔ لے کے ہر چیز مدینہ سے چلی تھی بی بی۔ اچھا۔ بھائی کی لاش، دعا منگو شالے دی غریب بھیݨ۔ جی بسم اللہ۔ بھائی کی لاش دے پہنچی تو کفن یاد، پایا نہ کہیں کفن، تنے پاش پاش دے بھیݨیں نہ رڄ کے رنیاں مسافراں۔ کچھی دے لوگ ہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ نیتی قبول ہو۔ دریا دی ویرن کلی تھی ڳئی ہے۔ شالا کدیں ݙکھ نہ ݙیکھے۔ ٻہوں جی۔ آوی چادری لٹ ڳئی نے میݙا لاشا والا۔ تھک نہیں، طبیعت ملا۔ اے نیت ہوئی نماز ہے۔ بسم اللہ کر۔ آوی روانی نہیں دے دے، میݙا کہیں کوں کجھ نہ آکھݨا۔ ویرانا وسدے رہو۔ آ وی بیٹی منگ دعا، شالا بھیݨ مر ونڄی آ، کوئی شام سݨیندی آئی۔ ویرانا وسدے رہو۔ مغرب دی پاک نماز پڑھی، نو تصویر کوہا کے ݙتا شکر دا سجدہ، سائن میݙی بھرڄائیاں نال رلا۔ تھکے ٻیٹھے۔ جی بسم اللہ، بسم اللہ۔ ݙتا شکر دا سجدہ، سائن میݙی بھرڄائیاں نال۔ روسے جیڑھی عبادت کرݨ ہے۔ بسم اللہ۔ ٻولی پہلی واری وانگ بابے دے، مظلوم یتیم سما ڳئے۔ آہدی ٻیٹھی میݙے مک ڳئے ماݨ، بھراواں والے ہتھ علم ابا۔ عباس۔ وسدے رہو، وسدے رہو۔ میݙے مک ڳئے ماݨ، بھراواں والے ہتھ علم ابا۔ ابا۔ آباد رہو، زندہ سلامت رہو، بس اٹھیے۔ گرمی بہت زیادہ ہے۔ مولا تہاݙی عبادت قبول کرے۔ بادشاہ حسین جیڑھے مقام دے ذکر ہوندا ہے، دعا ہے تا قیامت اے مقام آباد تے شاد رہے۔ ہر ݙکھاں، مصیبتاں، تکلیفاں توں مولا تہاکوں امان ݙیوے۔ پروگرام ہے، تہاکوں ݙو شعر قصیدے دے سݨاواں چا۔ اوندے بعد ہک بند، تسیں اوکھے ٻیٹھے وے۔ مولا امام حسین علیہ السلام تہاݙی اے ڈیوٹی قبول کرے۔ پاک سئیݨ ایں مجلس دا، ایں ذکر دا، ایں آوݨ دا تہاکوں اجر ݙیوے۔ سوہݨا جیہا قصیدہ، اگر تہاݙی اجازت ہووے جو تہاݙا پروگرام ہووے تاں میں تہاکوں سݨا ݙیواں، عبادت میݙی پوری تھی ونڄے، مجلس میݙی مکمل تھی ونڄے۔ صلوات سارے بلند آوازے نال پڑھو، اللہم۔ ایویں نہیں، مکی مکی صلوات نہ پڑھو، اچے آواز دے نال صلوات پڑھو، اللہم۔ ہر اک مشکل کو ٹالا ہے علی نے۔ ہر اک مشکل کو ٹالا ہے علی نے۔ او ہر اک مشکل کو ٹالا ہے علی نے۔ ہر اک مشکل کو ٹالا ہے علی نے۔ ہر ہک مشکل کو ٹالا ہے علی نے۔ علی شہنشاہ ہے، علی کریم ہے، علی لجپال ہے۔ جیڑھے نہیں منیندے انہاں دی اپݨی قسمت۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ ہر اک مشکل کو ٹالا ہے علی نے، ہر اک مشکل کو ٹالا ہے علی نے۔ ہر اک، توجہ ہے یا تھکے بیٹھے؟ کو ٹالا ہے۔ ہر ہک مشکل کو ٹالا ہے علی نے۔ کائنات دی قیمت دا قصیدہ پڑھدا پیاں کہ تہاݙی توجہ ہوئی تاں۔ او ہر اک مشکل کو ٹالا ہے علی نے۔ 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 او دیا جگ کو اجالا ہے علی نے۔ دیا جگ کو اجالا ہے علی نے۔ دیا جگ کو اجالا ہے۔ تھکے بیٹھے ہوئے، ݙو ڈیوٹیاں ذاکر نہیں کر سڳدا۔ پڑھے وی سہی تے ولا اڳوں سݨے وی سہی۔ زندہ رہو بھائی، سلامت رہو۔ کائنات دی قیمت دا شعر پڑھݨا چاہنا۔ دیا جگ کو اجالا ہے علی نے۔ میں اپݨی سمجھ ݙسݨا چاہنا، اپݨا معیار ݙسݨا چاہنا۔ میں جو علی ولی اللہ کوں منینا، میں کیا کر سڳدا؟ توجہ ہے نا؟ ہاں بھائی۔ حق کہنے سے کیوں ڈرتا نہیں ہوں؟ میں حق کہنے سے کیوں ڈرتا نہیں ہوں؟ میں حق کہنے سے کیوں ڈرتا نہیں ہوں؟ جو ڈر دل سے نکالا ہے علی نے۔ کہ ڈر دل سے نکالا ہے۔ زندہ رہو بھائی، سلامت رہو۔ شعر پڑھݨا چاہنا، توجہ ہے یا تھکے بیٹھے ہو؟ ڈر دل سے نکالا ہے علی نے۔ جنہاں کوں رزق روزی کوئی ٻیا ݙیندے، میں نہ ڄاݨدا۔ میں ݙساوݨا چاہنا، میکوں رزق روزی، مقدر نصیب کون بݨیندے؟ توجہ ہے نا؟ ہاں بھائی۔ تجھے یہ رزق رب دیتا ہے، لیکن تجھے یہ رزق رب دیتا ہے، لیکن او میری نسلوں کو پالا ہے علی نے، میری نسلوں کو پالا۔ آباد رہو، سلامت رہو، زندہ رہو۔ عبادت تو ہو ڳئی ہے میری پوری۔ ذاکر وی پچھوں میݙے تے ناراض ٻیٹھے ہوسن، میں لمبا تھیندا ویندے۔ 14 گھنٹے دا ݙینہہ پڑھݨا تاں ہر بندے ہے۔ حسین بادشاہ ہر کہیں دی ڈیوٹی قبول کرے۔ ݙو شعر قصیدے دے، دور حاضرہ دے حالات نال پروگرام ہے سݨݨ والا ہے۔ بڑبڑا چھٹا ودے نا۔ علی آلے وچ رہ کے تے تاں ہی مخالف ہن۔ اللہ انہاں کول آپ پچھسی۔ ٹپݨا پار وٹ ملاح نال۔ منگدے جنت ہن، منیندے ودے مرشد کوں نہیں۔ قسمت انہاں دی اپݨی، انہاں مرݨ دے بعد پتہ لڳسی بھئی کیا تھیوݨا انہاں نال۔ جیڑھے بندے علی دی ولا کوں، ہاں بھائی۔ ولا کوں جیڑھے بندے وساری ودے۔ اتھاں مولا علی دی ولا کوں جیڑھے بندے وساری ودے۔ اتھاں مولا علی دی ولا کوں جیڑھے بندے وساری ودے۔ اتھاں مولا علی دی ولا توجہ ہے یا ناراض ہے؟ جیڑھے بندے وساری ودے ہن، انہاں نال تھیوݨی کیڑھی ہے؟ انہاں دی اڳاں نبھسی، مرݨا تاں ہر کہیں ہے نا۔ قیامت تک کوئی جیندا نہیں رہ سڳدا۔ علی دی ولا کوں جیڑھے بندے وساری ودے، خواب جنت دے ݙیہدے ودے، کیتی دوزخ دو تیاری ودے۔ زندہ رہو بھائی، آباد رہو، وسدے رہو۔ شعر سݨاوݨا چاہنا، کائنات دی قیمت دا۔ اتھاں علی والے بیٹھے، علی والے کولوں دعا پنݨا چاہنا۔ ہاں بھائی۔ علی دی ولا نہیں نماز دی، عبادت وی عادت بݨی۔ ایویں ہے نا؟ ولا نہیں نماز دی، ول عبادت وی عادت بݨی۔ نماز ادا تھیوݨیاں نہیں، ایویں سجدے کریندے ودے۔ نماز ادا تھیوݨیاں نہیں۔ مل کے حیدری، ݙوجھا نعرہ حیدری۔ ہاں بھائی، ݙوجھا شعر پڑھی ونڄ۔ جیڑھی زندگی ولا دے بغیر، کون آہدے اوں زندگی دو خیر۔ جیڑھی زندگی ولا دے بغیر، کون آہدے اوں زندگی دو خیر۔ اوں زندگی تے بھیڄو چا لعنت، جیویں زندگی گزاری ودے۔ زندگی۔ ہاں۔ بس میں پڑھ گھدا، میری نوکری ہو ڳئی۔ میں زیادہ توں زیادہ 2 منٹ میں پڑھنا۔ مل کے حیدری۔ اللہ پاک کرو، نظر نہیں لڳدی۔ یا علی جوڑی دی، حسنین دا بابا، تیݙے موالی وسدے رہن۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ کݙاہیں تاں وسدی آئی جݙاں وسدی آئی، عباس نوکر سݙویندا، جݙاں لٹی چکاری آئی۔ آہدی مسلمانو حیا کرو، میں علی دی دھی ہاں۔ شام دے ویلے، وہ شام